بشير صاحب، كيف تزاز؟ كيف تشوز؟ شكرا. ترامات مسل غيا صوب مسل ترامات كلمة. فالنشن ترامات يسيات مسل شيء ديشن باغ جدي. أنا اسمع زيات ترامات يبقى يس فالنشن جس يس يبقى يس ترو واش. وش ترامات يبقى يس باقي من غيا صوب هز. استوى فالنشن. برا. يس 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 غرافت كرامات. نو يوس بنومت اسي بوا مگر يوس لوگمت اس دوخ كي تس نپايون سهي كي وچي سي تم همسا يي چ بوي از اسي تم شي اتم زبردست مهارت اصل مهارت كرم سي حاصل تو يي هاز شي ام شي پرفت كان قسم ورايتي اويلبل ام شي اسا وا يي پات يي پر ام دوب نا يي کرو اس چينج اگ کدا اوس پالنيشن تي بي کرو سي از يي باقي باقي ام يي ورايتي نئي نئي ام سي ان تراو اس يتم ووت يي هاز كران شيء سيد أمس هذا برابر أي سريعة دور رت طارا أمس هذا شو أصلاً الحمد لله ديماند فاس كلاس يوس يعني بيت من هفتس أو سي إف ساوث سايد اسمه شوبيان أو كوكرنا أو وغيرها باكين جاين توبن جاين شو أو سي غرافتين كارني بيت من أم برونت أو س أمس هذا بيت يا شو همسا أي سيد دريشون بيش بانو جوارس تيم بات تشي مي سيد كوري بيوتا نتاس دورس نتاس بلارنونس بونس نام بونس نام تو بلارنونس تو بات وس بيم سيد اكثر آسان وچان كايتي شو تو باندي پورا كايتي شو تو كپوارا كايتي شو تو هندوارا كيف رفيا باز بلتاس اپ اير شو امز آسان انسانا كيا جيا شو زبردست ات معاملس مز زبردست كلمه كتر امز كلمه كلمة شيطان پرنوی برادر از یاز یتن فهم سب شبیر سب ایمن شو یاز یتن پن بنومت یاز ایتالیان سب فرمت من نو ایمس فری اس ایمس ایموس یوز دز مس سایر نیم فری پونسان کولان اس پایمان دز فری واز انشاءاللہ برو پتی لگا ہیت انشاءاللہ انشاءاللہ امید یاز تای پی اس پونسان تای پی فری ایم تای ایم فری اس ایم فری ایم لكن یہ حظ یہ کہ ام دل مسیت سے لوکل لگ مگر ام زبردست تجربہ امن چیزن ہو امن آت سلسلہ سم آج یہ جی حظ یہ یپر آز مشکل نن پیو آز ہون تے یہ آز وقت ہوا کران چی مات کے چینج از یہ ایڈس ترا پالنیشن ایڈس کران چینج پایون یہ وہ شیم کران آت پر ام خطر جو اس امن کرن سپورٹ سپورٹ سیم ائی کر اگر یہ چینل وغیرہ کران چھ ان خطر چھ سبسکرائب کرن وغیرہ کیا چھ امن کشمیر اورچر رسپیکٹ یہ چینل چلان تے یہ کر تو امن یہ جی شیئر باقی چیز تاکہ فائدہ تے امن تے اگر سائنس سے فائدہ وات سچ زیادہ بہتر ہے امن نشو بیاکھ چیز تے ہزی امن پرت کا ویرائٹی کول کینت ائی ضرورت گرافٹنگ تے ائی ضرورت کہ نو یا چینج ائی کرن یا باغ ائی بناون کنس کن تہ معاملس مز ایون کہ یہ پارک بنانس مز تہ ماہر حس یہ پارک تہ ائی بناون پوش کلین حس تہ پرت کن کٹائی تہ ماہر کٹائی مز تہ ماہر یم زن کران چھ ات مز تہ یہ باقی پائیون وغیرہ ایم نائن کران کٹائی پرت کن تہ ٹریڈیشنلس کیا سینگ اس ہمہ چل کرن یہ آسان امن امس ہارٹیکلچر ڈپارٹمنٹ تہ یوان حس اور ٹریننگ نوان اور باقی باقی امن نش اور تمن نش تہ اگر سنی کات وات تو تم تران امن اتن یہ امن زن ماہر یا لکٹ لکٹ سنی گھان بچ ات امن کران امن معاملہ من سپورٹ حس تاکہ امن یہ بڑ ات کن روجان تو سان خطر بنہ فروٹ فل انشاءاللہ اصل برو کن سڑک سانے اچھا آج اخ سٹک تہ گر پنچان کنال سٹک بغیر اس فری شکن لگ تم تہ